سامي چائين سک طلبين واريين نه ويراڳ. لاڳاپا لطيف چئي ڇڏي جوڳي جاڳ. جيئن تون ڀڻي سنرو ايو آديسي اڀاڳ. لاهوتيء ڪو لاڳ مري جيو ته ماڻيين. هن بيت ۾ شاهه عبداللطيف ڀٽائي فرمائي ٿو، تون پاڻ کي سامي پيو سمجهين ۽ سک جي طلب پيو رکين، عجيب ڳالهه آهي، دنيا کي ترڪ ڪرڻ واري طريقي جي ويجهو ئي نٿو وڃين. شاهه عبداللطيف ڀٽائي فرمائي ٿو، اي جوڳي! سڀ لڳ لاڳاپا ڇڏي هوشيار ۽ خبردار ٿي. جيسيتائين تون کائي، پي، خوش ۽ تازو توانو ٿي پيو گهمين ته اهو سمجهه ته تنهنجو ئي تنهنجي بدقسمتي آهي. لاهوت جي درجي يا منزل وارو رنگ توکي تڏهن لڳندو جڏهن تون مري جيئرو ٿيندين. مرڻ کان اڳ مرڻ واري مرحلي مان گذرندين.